میکوں میرا بچہ ایندے ابے 6 مہینے پہلے کھاݨا ݙتا۔ میکوں پچھ ایندی شادی دے وچ۔ دوستو، ایݙی وݙی ڳالھ کائنی، اے انہاں دا ذاتی پرسنل میٹر ہے، ٹھیک ہے۔ لوک ایکوں ایویں ہائی لائٹ کیتی پئن، شیخ عمر وی ایکوں ٻہوں زیادہ ایویں کم کوں چا چھوڑے، ٹھیک ہے۔ تے اتنی ڳالھ کائنی ہئی، کجھ وی کائنی ہئی۔ یار یار تے ماݨ۔ السلام علیکم، کیا حال ہے دوستو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں جمالی تے تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل سارا تھل۔ امید کراں کہ سارے خیر خیریت نال ہوسو۔ سارے چینل کوں جلدی نال کر گھنو سبسکرائب تے بیل آئیکن دا بٹن دبایو۔ اساں ونڄݨا ہئی سپیشل ویلے منڈے کوں شادی دی مبارکباد ݙیوݨ، لیکن اوندی ساݙی ہک اچانک ملاقات تھی ڳئی ہک میلے دے وچ۔ اساں انہاں کوں مبارکباد اتھائیں ݙے ݙتی ہے۔ تے شیخ عمر اوندے نال کیوں ناراض تھئے، کیا ہے، اے وی ساری ڳالھ اوں ساکوں ݙس ݙتی ہے اور تہاکوں ایں ویڈیو دے وچ وی ݙکھیسوں کہ اصل وجوہات کیا ہن جیندی وجہ توں او ناراض تھئے۔ ٹھیک ہے، ساݙے نال ویڈیو دے وچ شامل تھیسو، اینڈ تک تہاکوں ساری ڈیٹیل ویلے منڈے دی منہ زبانی ݙکھا ݙیسوں کہ بھئی کیا ڳالھ ہے، کیویں ناراض تھئے، کیا وجوہات ہن کہ جتنا او اتنا ہائپر تھی کے، غصے تھی کے لڳا ڳئے۔ میں یار ادھر میلے تے آیا یار۔ بس یہ کچھ نہیں۔ چوہدری امجد وراج صاحب، سیکرٹری، جی آیاں نوں، موسٹ welcome. شادی دی بہت بہت مبارک۔ سر سائیں شامل تھئے ہاسے لیکن مختصر لڳے آئے۔ میکوں میرا بچہ ایندے ابے 6 مہینے پہلے کھاݨا ݙتا۔ میکوں پچھ ایندی شادی دے وچ۔ ایندے ابے نال پتہ یار، 6 مہینے پہلے جو جہاد ہے کہ شادی دا۔ کائنی کیتا یار اساں۔ ہیں؟ دوستو، ایݙی وݙی ڳالھ کائنی، اے انہاں دا ذاتی پرسنل میٹر ہے، ٹھیک ہے۔ لوک ایکوں ایویں ہائی لائٹ کیتی پئن، شیخ عمر وی ایکوں ٻہوں زیادہ ایویں کم کوں چا چھوڑے، ٹھیک ہے۔ تے اتنی ڳالھ کائنی ہئی، کجھ وی کائنی ہئی۔ یار یار تے ماݨ کریندا ہوندا ہے۔ اگر اوکوں نہیں وی مثال دے طور تے کارڈ اپڑ سڳیا تے اوندی اگر اتنی بھرپی ہے تے او خود آ سڳدا ہے، اوکوں کیڑھا کوئی ہٹک ہئی، ٹھیک ہے۔ اوں جو ایں کم کوں چاتا ہے تے ایندے نال اوندی صحت، ویلے منڈے دی صحت تے کوئی اثر نہیں پوندا، ٹھیک ہے۔ اوکوں تھوڑے جیہے سبسکرائبر مل ویسن، کیوں نہ ملسن۔ لوک اڄ کل تہاکوں پتہ ہے سوشل میڈیا دا زمانہ ہے، کہیں کوں ایویں ہٹ کرݨ کیتے تے لوک تے کم کوں چائی کھڑن۔ باقی اے ہر کہیں دے گھریلو معاملات ہوندن، کہیں کوں سݙے، کہیں کوں نہ سݙے۔ تے لوک کئی اوندی شادی تے بغیر انویٹیشن تے وی آ ڳئے ہن، تے کئی انوائٹ ہن جیڑھے انہاں وی کھول کے ویڈیوز بݨائن، کہیں کوں منع ہی کائنی کیتا، کہیں کوں وی منع نہیں کیتا اوں۔ ٹھیک ہے، لوک یوٹیوبرز اعتراض کرن کہ یار ویلا منڈا ساکوں ویڈیو نہیں بݨاوݨ ݙیندا، ساکوں یہ نہیں کرݨ ݙیندا، وہ نہیں کرݨ ݙیندا، کجھ وی نہیں، کہیں کوں نہیں منع کیتا۔ جیڑھا مرضی آوے ویڈیو بݨاوے، جا کے تے وی بݨے۔ تے ساݙی تے اے دعا ہے کہ یار اللہ تعالیٰ ہر مسلمان کوں خوش رکھے تے ہر بندے کوں کامیاب کرے۔ کوئی کہیں توں سڑے نہ یار، کوئی کہیں توں کوئی ڳالھ نہ کرے۔ تو ایویں زندگی چار ݙیہاڑیں دی ہے، ہک ٻئے نال پیار محبت تے امن نال رہݨا چاہیدا ہے، ٹھیک ہے۔ تے بس کوئی ڳالھ کائنی یار، اگر کوئی ہک ݙوجھے کول ناراض وی ہے تاں او ہک ٻئے نال راضی تھی ونڄو۔ اے چھوٹی چھوٹی ڳالھ کوں گھن کے تے بندہ لوک پتہ نہیں کتنی ڳالھیں کت بݨا ویندن تے دوریاں پئے ونڄن۔ ساݙی دعا ہے اللہ تعالیٰ ویلے منڈے دی جیڑھی اڳونہی زندگی ہے، اللہ تعالیٰ اوکوں کامیاب کرے، اوندی شادی شدہ زندگی، اوندے بھائی دی جیڑھی شادی تھئی ہے، ساریاں کوں اللہ تعالیٰ زندگی دے وچ ہمیشہ کامیاب کرے تے انہاں کوں کامیابی عطا کرے۔ ساݙے حق وچ دعا کریسو، اللہ سوہݨے دے حوالے۔